السلام عليكم. استاذ ابو تمام، الراجل تيجي تكتب في مصر يعني انت كيف الراجل وبعد كده تسيب تهني انا طالع اسمع نجابات جنان خاص لما انا مثل كوري شفت برادرين ابو تمام برادرين ممكن بطور رماية كينا نسير عمد نزندرنا ان شاء الله انا سنا جاننا عند توقف كينا ان شاء الله واصل نصير بھائی اور حسن آسا ہے نن تو ان شاء اللہ تعاون کرو اور نن بھی بھرپور تعاون کرو ان شاء اللہ بس مختصر نیتنگا دے مہربانی بس بس بسم اللہ الرحمن الرحیم یہ شکریہ ادا کی ہے غلام مرتضیٰ نا چھوٹا قبیلہ نا کیرانا نے 21 وارڈان سپورٹ کرے نصیر احمد اسماعیل آباد نا سپورٹ کرے تمام چھوٹا قبیلہ نا اور غلام مرتضیٰ نا شکریہ ادا کی وہ کہ دا وقت نے سپورٹ کرے مہربانی مرتضیٰ چھٹاؤ نا اونا کے تمام قبیلہ نا اسپیشلی ہو تو کرے چھٹاؤ قبیلہ نا اٹ کے پہم بھی باز سنگت ارے وہ اسپیشلی کرے اسماعیل آباد ون نان کرے کنا حمایت نہ اعلان کرے نو یفتہ کرے شکریہ ادا کی وہ کنا نہ بلکہ باپ پارٹی نہ کرے پورا خوشدار ٹھیک شاید ایسے ایسے ووٹ ہوتا پین جاوا بھی مرو کنا امید ہے کہ ووڑے بھی کرے وہ نہ پارٹی نہ کینڈیڈیٹ سپورٹ کرو تو یہ ہفتہ اسپیشل شکریہ ادا کیا اگر نہ کامیاب مسن تو چھٹا برادری دینا اس سے سمجھو نہ روفت کرے ہر حوالہ اٹھتے تو اوار ہونی دارو رحمان رحیم کلا مستی غلام مرتضیٰ چھٹا ہونا کے رے شکریہ ادا کیا کہ وہ تینا برادری تو اوار بلوچستان عوامی پارٹی نہ ننا کینڈیڈیٹ وارڈ 21 ثناءاللہ شاہ صاحب اور وارڈ 22 آن کے رے نصیر احمد بیزن جو نہ کے رے حمایت نہ اعلان کرے نو چھٹو برادری اور روفتہ خس کے ووٹرے روفتے وہ اندھا یقین دہانی کرے فینو کے ننا کینڈیڈیٹ آتے باپ نہ کے رے وہ تیرے کو تو اوفتہ اور اوفتہ آ رہا کہ قوم نہ آ رہا سنگتا کی تو انتہا وار بسنو کہ اوفتہ بعض بعض مشکور اٹھ اور ان شاء اللہ تعالیٰ نمکن انا کینڈیڈیٹ نصیر جان عید کرے کہ اینو ان پد الحمد للہ داڑا مست بھی ان کو خوشدار رہا باشندہ ہونا اور خوشداری پانا تینے تو داڑا پد لیکن ویسے بہتر انداز سے اٹھ ان شاء اللہ تعالیٰ ننا کینڈیڈیٹ کامیاب مرے رہے تو چھٹو برادری اور غلام مرتضیٰ بھائی یہ کہہ رہے تین تو اوار تینا ٹیم نا حصہ جوڑ سا خوشداری کاروان نا حصہ جوڑ سا تین تو اوار رہا ترقی نہ کہ سفر انہیں شروع کریں خواہ نہ اوٹھی نہ دے مستقبل تین تو اوار ان شاء اللہ تعالیٰ باز باز بنا